Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala seyyidina Muhammedin ve ala alihi ve sahbihi ecma'in. Temaşevanê hêja, Esselamu aleykum ve rahmetullahi ve berekatuh. Xweda Azze ve Celle Qur'ana xwe pîroz dibêje وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. و پیغمبر خدای جی صلی الله علیه و سلم دبیجه وک حدیث امام بخاری روایت کرین پیغمبر دبیجه علیه الصلاة والسلام ما تركت بعدي فتنة أضر على الرجال من النساء. پیغمبر علیه الصلاة والسلام دبیجه دبی مت فتنة و تضرر و تشدت بدو خد نهشتیه وک فتنة و ضرر و شدت پیرکا لسر زلاما. ام دبر گلی مسلمانه ام دبر بان خوشکی خود کن ام بان دیه خود کن ام بان پیرک خود کن ام بان قیز خود کن ام بان مت خود کن ام بان خالتی خود کن ام بان پیرک مسلمانه تمامی دکن. اف لباس قتل خود که لباس مسلمانه یان نا. اف لباس خوشکامه اف لباس قتل خود که اف لباس هان خدا و پیغمبر خدا جه راضیه یا جه ناراضیه. ام خوازن قتد نقابا خو نفس خود دوی اشتغالیه بفکر و تقرار خو بده. دبن سيا آيات القرآن دي وقت قال خدا عز وجل بيجي وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. دفرد إيجا خدا عز وجل بيجي وما كان لمؤمن ولا مؤمنة نممكن إنسان مسلمان تشبيرك بتشزلام بقو خدا عز وجل قرار خدا خدا عز وجل حكم كذا قال إنسان هان بيجي بي والله أزبوي حكمي ناكم. یا از وینا هان از نکارم بکم اوایا چینا بگلی مسلمانه و ایگ به امریا خدا و پیغمبر خدا بکه خدا عز وجل بیجه دبی ویل شاشتیه بقلب دبی ویل ریک بمشه دریک طاری دو بمشه افریا هان و ویل شاشتیه گلکی بقلبینه ام هفين جهوش خور نقبا خو نفسه خود بفكرن بأب لباسه ولباس شرعية يا نئ شرعية. والسلام عليكم ورحمة الله وبركاته.